In the history of conflict between East and West, the mightiest battle between Christianity and Islam. A holy war in the name of religion. For the first time, the story of the Crusades from an Arab perspective. By the early 12th century, European Crusades had successfully captured not only the holy city of Jerusalem, but huge swathes of the Muslim Levant. مما يدل أن المعلن شيء والواقع تكوين مملكة صليبية ضخمة على حساب المسلمين في كل مكان يمكن يتواجد فيه الصليبيون. The Muslim world, a mighty power for the last four centuries, was shocked by the Christian annexation of large parts of their empire. عندما دخل عليهم قال لهم أنتم تستمتعون وتلهون وإخوانكم في الشام يتعرضون للقتل على يد الصليبيين. But the Crusaders' initial success provoked a powerful response to the Western invasion. المسلمون تخاذلوا في البداية وخافوا فالوضع الآن يستلزم ضرورة الإفاقة والإفاقة هذه لن تكون من القيادات ولكنها ستكون من الشعوب. In the second episode of this series, the story of the Muslim revival in the face of the Crusades. July 1099. The armies of the First Crusade have captured the holy city of Jerusalem from the Muslims. كان دخولا مرعبا. بدأوا بمجزرة يندى لها الجبين. قتلوا الناس في الشوارع في المنازل في الأزقة. تذكر المصادر العربية أن نحو 100,000 شخص ذبحوا بدليل أن المذبحة استمرت 10 أيام ووجد نوع من السادية المريضة الجماعية بشكل غير مسبوق. When the armies of the First Crusade finally break into Jerusalem in July 1099, they release the pent-up tensions of 3 years on the march and having finally achieved their spiritual goal. So really, it's a situation where the Crusaders wish to purify the city and take it back for themselves. And those defenders that survive are then driven out of the city. Al-Aqsa Mosque in Jerusalem is Islam's third holiest site after the two holy mosques of Mecca and Medina. But now it was in the hands of the invading Crusaders. عندما قام الصليبيون بمهاجمة المسجد الأقصى وتدنيسه نجح مجموعة من هؤلاء الموجودين في داخله
أن يحصلوا على مصحف سيدنا عثمان، وهذا المصحف كان مودعاً في داخل المسجد الأقصى، وفروا به هاربين إلى دمشق. هناك في دمشق كان يوجد العالم الكبير والفقيه الكبير زين الدين الهروي، وزين الدين الهروي يعتبر من أئمة المسلمين الكبار الذين لعبوا دوراً كبيراً في تحريك الرأي العام في بلاد الشام حتى قبل أن يصل إليهم هؤلاء. الهروي interrupted his lessons and received the refugees carrying the holy book, the Quran. He left Damascus and headed towards Baghdad, the capital of the Abbasid Caliphate, to see the Caliph, the universal leader of the Muslim world. The great scholar was not allowed to see the Caliph, so he decided to engineer the meeting in his own way. In Baghdad's great mosque, Al-Harawi deliberately broke the daytime fast during the holy month of Ramadan. The trick worked. Al-Harawi was arrested and brought before the young Abbasid Caliph, Al-Mustazhir. عندما دخل عليهم قال لهم أنتم تستمتعون وتلهون وإخوانكم في الشام يتعرضون للقتل على يد الصليبيين. The Abbasid Caliph was young and powerless, bearing only the title but carrying no authority. The real power was in the hands of the Seljuks, a Turkic dynasty that had taken control of Baghdad's caliphate half a century earlier. لم يكن يفعل شيء، يمكن يصل شيء من التعاطف زي ما نحن الآن نتكلم حول بيت المقدس وما يتم فيه وكل ما يقوم بالعالم الإسلامي من جملتين محفوظين بيتقالوا عن بيت المقدس في المرحلة اللي احنا فيه. On the other hand, the Crusaders were building a new system of rule in the lands that they had captured. من أوائل مهام الإدارة الاستعمارية إن هم طردوا المسلمين والمسيحيين الشرقيين واليهود. والإدارة الجديدة فوجئت بإن عدد الباقين من الصليبيين لا يملؤون شارعاً واحداً في القدس. وحدثت موجة دعائية كبيرة في الغرب للقدوم إلى الشرق، القدوم ليس للحج والرجوع وإنما للاستقرار والعمل. فبدأوا بقى في تكوين مستوطنات صليبية هناك في هذه الأراضي. هذه المستوطنات كثيرة جداً،
أشهرها مستوطنة البيرة، بيت جبرين، الرملة. كان سكان المستوطنات من جنوب فرنسا، كانوا من ألمانيا، كانوا من إيطاليا. هؤلاء في أوروبا كانوا أقنانا وعبيدا وليس لهم حقوق بل معدوم الحقوق. عندما جاءوا إلينا تغير النظام تماما. لماذا؟ لأنهم أصبحوا ملاكا لهذه الأرض، ولذا تغير الوضع الاجتماعي تماما والتركيبة السكانية والتركيبة الطبقية لهؤلاء. Furthermore, the commanders of the First Crusade, lesser knights from Europe, now began to style themselves as monarchs in the lands they had conquered. Baldwin of Boulogne was crowned Baldwin I, King of Jerusalem. وجود مملكة بيت المقدس مع وجود إمارتي الرها وأنطاكيا ابتدى نوع من التوسع السهل يجري في الأرض العربية، ومضت الإدارة الاستعمارية في توسيع نطاق المملكة بسهولة شديدة تشبه يعني سهولة قطع السكين للزبد. حيثما توجد الأرض والمياه توجد الأطماع الصليبية، نهر العاصي، دجلة، الفرات، الأنهار اللبنانية، مما يدل أن المعلن شيء والواقع تكوين مملكة صليبية ضخمة على حساب المسلمين في كل مكان يمكن يتواجد فيه الصليبيون. Within a decade, most of the Levantine coast was in the Crusaders' hands. And the Christian enclaves in the east now numbered four, with the addition of a new county in Tripoli. كان في شيء مهم جدا في الكيان الصليبي يعني ملحوظ على مدى سنوات عمر الوجود الصليبي، إنها كانت شريطا ساحليا، وإن هم أبدا لم يحدث إن هم يعني دخلوا في عمق الأراضي السورية أو اللبنانية أو الفلسطينية. The coastal area was for the Crusaders a very, very tactically significant area, both to supply provisions and to bring pilgrims through the harbors. So securing the coastal areas was a crucial part of Crusaders' tactics. وهنا يجب أن لا ننسى الدور الذي لعبته دويلات الإيطالية. دولات الإيطالية اشترطت بوضوح نحن نشترك بالحروب الصليبية ونساعد، شرط أن يكون لنا مكاسب، يعني بدنا كل مدينة منساعد على فتحها بدنا ثلثها. وما كان بيهمهم المدن الداخلية، كان بيهمهم المدن الساحلية كتجار. البنادقة كانوا يقولون نحن بنادقة أولاً وثانياً مسيحيين. ماذا يعني هذا الكلام؟ نحن نهتم بالاقتصاد في البداية وبعد ذلك الدين درجة ثانية. The economics of the war soon began to dominate the Crusades. And the regent of Antioch, Tancred, marched his army towards Aleppo, the trade capital of the Levant. حلب العاصمة الثانية لبلاد الشام. حلب مجاورة جغرافية لأنطاكية، فوجود إمارة صليبية على حدود حلب يعني أن هذه الإمارة لن تسكت عن مهاجمة حلب وعن ضم حلب. الظروف مهيئة في حلب لأن تهاجمها هذه القوات الصليبية. حاكم حلب رضوان متخاذل وخانع، ولذا يقوم بممالأة الجيوش الصليبية. كان هناك ود بينه وبين الصليبيين لدرجة أن هو وضع الصليب
على مسجد حلب. هذا كله أثار الرأي العام الموجود في حلب، قضاة حلب، علمائها، فقهائها. وتزعم هذه المعارضة أبو الفضل ابن الخشاب. ماذا حدث؟ ما بكم؟ Aleppo revolted against its treacherous ruler Radwan. And Ibn al-Khashab led the angry masses to remove the cross from the top of the city's mosque. But he was aiming for more. التحرك الآن سيكون بنفس الطريقة التي تحرك بها الشيخ زين الدين الهروي من قبل. هي الاتجاه ناحية بغداد عاصمة الخلافة. أيها المسلمون، يا أيها المسلمون، يا من تعظمون شعائر الله، ما فائدة صلاتكم والإفرنج في القدس يدنسونها بأرجلهم؟ أين حميتكم الدينية وهم هناك يغزون الأرض ويستبحون العرض؟ أين أمير المؤمنين وإخوانكم في الشام يقتلون ونساؤهم وأطفالهم يسبون؟ ألم يبعث إليه؟ فلذا اشتعل الرأي العام من قلب المسجد لصد عدوان الإفرنج. والله إن ملك الروم أكثر إيمان، ليكون مسجد بغداد في كل مرة من المرات هو المنارة التي تتحرك منها الدعوة للجهاد ضد الصليبيين. أحل الكفر بالإسلام ضيما يطول عليه للدين النحيب، فحق ضائع. This time the uprising was irresistible and the Muslim public forced the caliphate, weak though it was, to take action. كم من مسجد جعلوه ديرا على محرابه نصب الصليب. The embarrassed Abbasid Caliph al-Mustazhir demanded help from his protector, the Seljuk Sultan. هذا الأمر كان له رد فعل إيجابي، وهو الاتصال بالسلطان محمد السلجوقي. السلطان محمد السلجوقي نفس الموقف يضطر أن يصدر الأوامر لأتابك الموصل مودود بضرورة تجميع الجيش لمواجهة الصليبيين ورفع الحصار المفروض على حلب. حين توجه مودود لفك الحصار الصليبي عن حلب نجح إلى حد ما، لأنه الصليبيين لم يستطيعوا أن يستمروا في فرض هذا الحصار، وفي نفس الوقت ما كانش في قوات جاية لهم من بقية يعني الكيانات الصليبية اللي موجودة إلى الجنوب، خصوصا من مملكة بيت المقدس. ولكن الغريب إن رضوان قبض على كل أهل الرأي الموجودين في داخل حلب، ومنهم الشيخ أبو الفضل الخشاب وكل من هو معه من محركي حركة الدعوة للجهاد. وأصبح الأمر الآن هو منع هذا الجيش وعدم فتح أبواب حلب لهذا الجيش. Maudud's army was prevented from entering Aleppo. But another opportunity to take on the Crusaders now arose. With a call for help from Tughtekin, the governor of Damascus. Tughtekin, في الوقت ده كان معرض لهجوم من قبل مملكة بيت المقدس الصليبي. فقدمت قوات مودود ليقدم مساعداته لتوتكين. والتقى شرف الدين مودود بالملك بولدوين في معركة بالقرب من طبرية عرفت باسم معركة السنبرة، وهنا انتصر المسلمون على الصليبيين في هذه المعركة. ويليام السوري المؤرخ الصليبي المعروف اعتبر أن السماء تخلت عنهم
أي عن الصليبيين عندما هزموا في هذه المعركة، لأنهم كانوا يعتقدون أن السماء تقف إلى جانبهم وبالتالي لن يهزمهم أحد. توختكن, the governor of Damascus, received Mawdud gratefully after his victory at As-Sinabra. But his gratitude masked jealousy and suspicion. مشكلة مودود أنه كان صادقاً في عصر كثر فيه الكذابون الذين أرادوا البقاء على مصالحهم وكراسي الحكم. مودود left his camp for Friday prayers with Tughtekin. But an assassin belonging to a Shia secret order known as al-Batiniyya was waiting for him. هناك من يشير أن ظهير الدين طختكين اللي هو أتابك دمشق خشية من شرف الدين مودود فأرسل له أحد الباطنية ليقوم باغتياله وتمكن من اغتياله وهو صائم. At the close of the 11th century, the Shia Batiniyya began a campaign of killings against Sunni Seljuk figures. This secret order was known in Arabic as Al-Hashashun. This Arabic name lives on to this day in the word for a political killing, assassination. الذي قتل مودود هو خيانة. هذه الخيانة كانت من قبل هذا الرجل الباطني. وربما الباطنية هؤلاء وجودهم في هذه المرحلة كان خطراً كبيراً جداً جداً على العالم الإسلامي يوازي خطر الصليبي، لأن المسلمين كانوا يوجهون بصدورهم ناحية الصليبيين وتضرب ظهورهم من قبل الباطنية. بصفة عامة فشلت حركة مودود، لكنها أدت إلى نتائج في غاية الأهمية. أولاً اتضح لنا أن البيت الإسلامي يحتاج إلى ترتيب من الداخل، وأن الأعداء ليسوا صليبيين فقط. ده عمل إيه؟ ده أكد للناس أنه نمط الخليفة الذي لا يملك من أمره شيئاً لم يعد يصلح للدفاع عن المسلمين، ولهذا ابتدينا نلاقي نمط جديد وهو الملك المحارب أو الأمير المحارب. أول نمط له هو مودود. The Muslims had lost a hero, but there was another on the rise. In the years to come, the wind would change direction, and the Muslim revival would start to gain momentum. Ahmed al-Din Zengi would lead the Muslims to achieve their first major victory against the Crusades. The year 1127. Ahmed al-Din Zengi becomes governor of Mosul in northern Iraq. Its former governor, Mawdud, had stood up to the Crusaders during their otherwise unstoppable expansion in the east. But Mawdud had been assassinated in 1113. Ahmed al-Din Zengi كان ربيب بيت مودود وشارك مودود في كل الحملات التي خرج بها. قام بدور جهادي كبير واستكمل دور الحقيقة كبير كان قد بدأه مودود. كان رجلا صارما وقائدا عسكريا لا يعرف التهاون، وفي نفس الوقت حدد لنفسه هدف، وهو هدف القضاء على هؤلاء الصليبيين.
كان الأنصار فكرة لابد أن أقوم بعمل ما ضد الصليبيين فيلتف العالم الإسلامي حولي ولا أنتظر الوحدة، أنا أكون نواة لها. ولهذا تطلع إلى أنه يبني قوة في الموصل، إنما أدرك أن قوة الموصل هذه لا يمكن أن تكون كافية وأنه لابد من بناء محور الموصل حلب. A year after taking up the post as governor in Mosul, Ahmed al-Din Zengi marched his army towards Aleppo and brought it under his control. هذا الوصل بالمعنى الجيوسياسي بين الموصل وبين حلب ماذا يتأتى عنه؟ يتأتى عنه الإمساك في بوابة أساسية باتجاه الداخل الشامي وبوابة عبور باتجاه بلاد الرافدين. وبكده بقطع الطريق بين إماراتي أنطاكيا والروحة، وإن بقطع الطريق بين هذه الإمارات الصليبية الشمالية وبين إمارة طرابلس ومملكة بيت المقدس، وإني هوقفت عملية تجارية بين الطرفين، كأني هكون عقبة كأود أمام الصليبيين في مواجهة العالم الإسلامي. لأن الصليبيين كانوا يعتمدون على تفتيت الكيانات والتعامل مع كل منطقة بمفردها بفضل ضيق أفق بعض الحكام، وبالتالي وجدنا اتجاهاً توحيدياً، ومن يسعى إلى ضم حلب بالضرورة يتجه جنوباً إلى دمشق، وحاول أن يضم دمشق دون جدوى نظراً لطبيعة دمشق الخاصة، إذ أن حكامها سعوا إلى تجديد هدن مع مملكة بيت المقدس الصليبية لتقسيم المياه وضمان تدفق التجارة. Allied in this way to the Crusaders, Damascus did not join the Muslim unification project. Its ruler, Mu'in al-Din, even sent the renowned Muslim historian Usama ibn Munqiz as an ambassador to the Kingdom of Jerusalem. Usama ibn Munqid is one of the great writers of 12th century Syria. In the course of his long and complicated existence, one part of which he was a diplomat, and he spent quite a lot of time talking with the Franks in Jerusalem, and he visited the city on several occasions. حياة الصليبيين في داخل بلاد الشام في هذه المرحلة لا نعرفها إلا من كتاب الاعتبار. هذا الكتاب أسامة بن منقذ يحكي فيه رؤية العين ما رآه عند الصليبيين. أسامة أخذ عليهم مسائل متصلة بوضع المرأة. المرأة أنه كيف تستقبل رجلاً في بيتها في غياب زوجها. هذا أمر يتنافى مع الأخلاق العربية الإسلامية. عن الطب بقى عندهم هو بيدينا فصل بيبين انه هم كانوا ناس متخلفين تماما يعني في احدى الحالات كان في حد بيعاني من صداع شديد جدا يعني صليبي من الفرنج يعني زي ما هو بيسميه فهو يعني قال انه علاجه بالفصد واخراج الدم الفاسد منه بالفصد وهو هيخف فجي احد القساوسه وقال لا ده في شيطان راكبه وإنه لابد من إخراج الشيطان وفتحوا فروة راسه على هيئة صليب وحشوها بالملح عشان الشيطان يخرج خرج وخرجت روح الراجل معاه. And Usama tells us that the Westerners who come over from Europe are much more zealous and much more aggressive than those who live with the Muslims in the Near East. He views the Westerners as great warriors, they're very bold, they're very strong, but a bit like beasts. Capable of bearing a heavy burden, perhaps not so much more sophisticated. Sans doute faut-il croire qu'il avait raison, parce que si vous voulez les sources grecques, les sources de Constantinople disent exactement la même chose, qu'il y a à cette époque, sans nul doute, en effet, un écart de civilisation entre l'Orient, de manière générale, que ce soit l'Orient musulman ou l'Orient grec, byzantin, et l'Occident. With Damascus still protected by its truce with the Kingdom of Jerusalem,
Ahmed al-Din Zengi now began to prepare for what would be his greatest military achievement. Ahmed al-Din Zengi بدأ يخطط لضرب إمارة الروحة. لماذا إمارة الروحة؟ لأن هي معزولة إلى الشمال. فمعزولة إلى الشمال يبقى نجدتها إلى حد ما بعيدة. وخطط ليوم 25 ديسمبر ليلا، يعني صباح الكريسماس. هنا نجح تماما في انه الثورة على مدينة الروحة، يعني في كده في بضع ساعات. وهي أول إمارة يقيمها الصليبيون في المنطقة، وأول مدينة يستردها المسلمون بقيادة سينكيج. And with hindsight, this is seen as a breakthrough, as the real start, the revival of the jihad in the Muslim Near East. It's the first big defeat for the Crusaders, and it shows that they can actually be defeated and that the Muslim revival can begin to gather some pace. انتقل المسلمون من رد الفعل إلى الفعل، وأصبح الفرنج الصليبيون هم في ردة الفعل. وبالتالي سنة 1144 ميلادية 1539 هجرية تعتبر عاماً فارقاً في تاريخ حركة الجهاد الإسلامي، وعماد الدين زنكي تحول إلى بطل شعبي كبير لأنه حقق حلماً طالما راود المسلمين. هذا نلمسه من المؤلفات الإسلامية. المؤلفات الإسلامية جمعت لنا الأقوال والألقاب التي أخذها من أفواه الناس عماد الدين زنكي. نصرة الدين، المجاهد الكبير، اعتبروا أن هذا الرجل هو المفتاح الذي سيفتح مستقبلاً باب المسجد الأقصى. عماد الدين's victory in Edessa lifted the Muslims' morale and enthusiasm for the fight. But 2 years later, Ahmed al-Din Zengi was killed by his slave. His death could have put an end to his mission. But he was followed by his son, Nur al-Din, a son who would excel his father. برزت الحاجة مرة أخرى إلى نموذج الملك المحارب واستعادته ليقود الجهاد ضد الصليبيين. نور الدين محمود كان يعني تجسيدا لهذا النظام، زي أبوه وزي مودود من قبله. الوالد كانت الظروف والأمور تستدعي أن يكون صلبا شديدا، وإن قالوا دمويا فهي ضرورة، لأن المواقف كانت تحتاج للحسم. فلذا سنستبدل الطبائع التي كانت عند عماد الدين زنكي بطبائع أخرى مخالفة، لأنه يريد جذب الشعوب، يريد جذب الناس. عماد الدين كان مقاتلاً جسوراً، وفي سلوكه الديني لم يكن ملتزماً، التزاماً فعلياً على الأقل، بينما كان نور الدين مفعما بالإيمان. نور الدين محمود لم يكف يوما عن التفكير في التحرير، وكل حكمه واستراتيجيته كانت مبنية على هذا، وإنه لولا جهود نور الدين محمود ما كان ممكنا أن نصل إلى المرحلة المتمثلة في تحرير بيت المقدس وتحرير عدد كبير من المدن والحصون والقلاع من أيدي الصليبيين. When Zengi captured Edessa in 1144, this was the first time that Muslims were unified against the Crusader Kingdom of Jerusalem. And this was the first time that one of the Crusader states, the County of Edessa,
was captured since the First Crusade. This caused a devastating reaction in Europe, both among the people and among religious leaders. الفكرة أن البابوية تعتبر نفسها المحرك للدعوة للحملات الصليبية. البابا أوربان عندما كان في الحملة الأولى نجد البابا يوجين الآن في الحملة الصليبية الثانية بيعقد مجمع ديني هو الآخر، وهذا المجمع دعا إليه أقطاب أوروبا. وبدأ زعماء الدينيين في أوروبا يدعون لحملة صليبية جديدة، وزادوا في جرعة الغفران المرتبطة بالحملة الصليبية. Pope Eugene's preaching was highly effective. The Second Crusade would be led by two European kings, Louis VII of France and Conrad III of Germany. In the summer of 1147, the armies set off towards the Holy Land. After almost a year, the German and French forces finally arrived in Jerusalem. But instead of trying to recapture Edessa from the Zingids, they launched another attack, which would end in disaster. The armies of the Second Crusade that reached the Holy Land joined with the forces of the Kingdom of Jerusalem and besieged Damascus, great city of the Muslim Near East, in the summer of 1148. Pourquoi cette erreur? Pourquoi aller vers Damas alors que les habitants de Damas étaient plutôt alliés avec le royaume de Jérusalem contre les Turcs? Damascus is an interesting choice. They're very keen that the new ruler of northern Syria, Nur-ed-Din, the son of Zengi, does not get control of Damascus. So they attack Damascus. أما هجموا مدينة دمشق الصليبيين المحليين غضبة ليه إحنا حلفاء معاهم وإنتوا هتمشوا وتتركونا في مشكلة مع هؤلاء الاثنين تبادلوا الشكوك حوالين العمالة للمسلمين والصليبيين اللي جايين من أوروبا ابتدوا يقولوا إنه الصليبيين المحليين عملاء للمسلمين جيش غير متجانس الغرض غير واضح هدف غير محدد ولذا فشل هذا الجيش فشلا ذريعا These armies have come out from Western Europe. They've been led by kings. Their expectations are very high. They were retreated. There wasn't a great battle. They weren't defeated in some epic struggle. They just slink away. And that's a real blow to the morale of the Crusaders in the West. The tragic failure of the Second Crusade was by no means the last disaster to befall the Christians. 6 years later, Nur ed-Din finally managed to annex Damascus, the very city they had failed to capture. فإذا بدمشق ترتمي في أحضان وبين ذراعي نور الدين محمود المفتوحتين بناء على دعوة من أهل دمشق. يعني أهل دمشق نفسها الناس هم اللي وجهوا الدعوة لنور الدين محمود إنه يجي وياخد بلدهم. So for the first time, the Franks have got somebody with Aleppo, Damascus, under the same ruler. And that's the first time that had taken place since their arrival in the Near East. فأصبحت هذه المنطقة الهلال الإسلامي في مواجهة القوى الصليبية في أنطاكيا وطرابلس وبيت المقدس كله في إطار ما يعرف بوحدة المسلمين أمام هدف واحد وهو استرداد الأرض نور الدين محمود كان قد كرس حياته لمبدأ الجهاد ووضع هدفا رمز له بأن أمر نجاراً من حلب بأن يصنع منبراً ليضعه في المسجد الأقصى يوم التحرير. لأن بيت المقدس نفسه لما دخل الصليب في عام 1099
كسروا المنبر إلى قطع شخصيات خشبية، وكل صليبي أخذ قطعة منها ذكرى إلى بلاده. فلم يعد في داخل بيت المقدس، البيت داخل المسجد الأقصى منبر. هو رجل صاحب مشروع يعد الأمة للجهاد، عمل على استخدام العلماء وأحدث نهضة علمية في حلب وفي دمشق. إذا سمع أن هناك عالما فقيها في مصر يأتي به إلى بلاد الشام ليدرس في بلاد الشام، إذا عالما فقيها موجودا في بغداد يأتي يستدعيه ويأتي به ويعطي له الأجر الجزيل. كان من ضمن المناهج التي تدرس الحث على الجهاد والحث على الوحدة. من أجل ماذا؟ من أجل استرداد الأرض، استرداد المقدس. هنا بدأت في صحوة بنسميها الصحوة الإسلامية. هذه الصحوة الإسلامية حقيقة بدأت قبل كده، لكن الآن أصبحت صحوة بفكر، ليست صحوة عشوائية. In Jerusalem in the winter of 1163, a new king succeeded to the throne, Amalric I. حالياً مملكة بيت المقدس تولى الملك فيها الملك عموري. الملك عموري كان شخصية لها فكرها ولها قوتها، فلذا أصبحت مملكة بيت المقدس الآن يتربع على عرشها قوة كبيرة جداً. هذه القوة يعني عمل حساب لها نور الدين محمود. هنا كان لابد من إنه أنظار الفريقين المتصارعين تتجه إلى الجبهة التي يمكن أن تحسم الموقف، وهي مصر. مصر في ذلك الحين أشبه بالرجل المريض الراقد على ضفاف النيل، والكل ينتظر ميراثه. There's a competition basically between the Crusaders and Nur ed-Din to take control of Egypt. Egypt's Shia, it's ruled by the Fatimid dynasty, and it's in a state of decline. Egypt is also immensely rich, and there's effectively a competition as to who can get hold of this rich, ailing power. The fertility of the Nile, the trade routes that come through it. If you can control Egypt, you will have the wealth and the resources to defeat your opponent. ومصر يعني كانت جائزة كبرى لمن يفوز بها، وأحوالها السياسية كانت مردية جدا نتيجة لتعاقب الوزراء أصحاب السلطة الفعلية على كرسي الوزارة. ووصلنا إلى مرحلة كان في صراع بين اتنين على كرسي الوزارة، واحد اسمه شاور وواحد اسمه درغام. أحدهم سعى إلى بلاط نور الدين محمود يعرض عليه مكافآت كثيرة، منها خراج مصر ومنها تكلفة الجيوش اللي هتيجي و و و إلى آخره لنصرته على أعدائه، وهو شاور. والثاني سعى إلى بلاط عموري أو أماليريكوس ملك بيت المقدس يطلب منه العون. فأي من القوتين سيتنجح في الوصول إلى مصر ستكون لها الريادة وستكون لها السيادة. كان هدف نور الدين المصارعة إلى مصر استكمالاً للجبهة الإسلامية بهدف التضييق على الصليبيين بحيث يصبحوا محاصرين بين الشام ومصر. الشامصر منطق تاريخي رائع. كل من دخل دائرة الجهاد الإسلامي كان من خلال هذا الرحم الجغرافي التاريخي الشامصري. نور الدين محمود مدرك هذه الرابطة، فحصل كما نسميه في التاريخ سباق نوري عموري على مصر. نور الدين sent his forces towards Egypt under the command of one of his men, a Kurdish general called Shirku. He took with him a reluctant young man who would write his name through the history of the Crusades, Salah ed-Din, known in the West
الصلادين. في غمرة هذا الصراع برز يوسف المشهور باسم صلاح الدين الأيوبي، شابا فوق العشرين بقليل، وصاحب عمه أسد الدين شركوه في أول جيش يرسله نور الدين محمود إلى مصر. The fight would last another 5 years before Shirkuh would succeed in expelling the Crusaders from the Nile Valley. وانحسم الصراع والسباق الزمني بين نور الدين محمود والملك الصليبي عموري، وانتهى الأمر بسيطرة أسد الدين شركوه في الوزارة للعاضد الفاطمي آخر الخلفاء الفاطميين، ثم بعد هذا تولى الأمر صلاح الدين الأيوبي. On succeeding his uncle as vizier, Salah al-Din had reached a turning point in his life. He was about to embark on a path that would change the history of the Crusades.